اور میں محبت پیش کرنا حضرت علامہ مولانا عبدالغفور سعیدی صاحب کوں۔ انہیں فرمائے کہ میݙا ٹائم بھی حضرت دے حوالے کر ݙیو۔ اے بڑی محبت ہے، علماء دی قدر کرݨ۔ کوئی علم والے کنے سکھے نا، میں جیہے جاہل کوں کیا پتہ۔ علم والے کوں علم والے دی قدر ہوندی ہے دا۔ تے شاعر نے قلم چاتی ہے، ذرا توجہ کریسو، میں کوشش کریساں کہ انشاءاللہ ادھ گھنٹے میں مکا ݙیساں۔ ہاں۔ ایویں دلڑی نہ رو ول ول، سڄݨ پردیس ٹر ڳئے نی۔ ایویں دلڑی نہ رو ول ول، سڄݨ پردیس ٹر ڳئے نی۔ جتھوں اڄ تک نہ کوئی ولیا، جتھوں اڄ تک نہ کوئی ولیا، بیگانے دیس ٹر ڳئے نی۔ جتھوں اڄ تک نہ کوئی ولیا، بیگانے دیس ٹر ڳئے۔ سبحان اللہ۔ حاجی حکم دین خان۔ او نکھڑیا ہے تاں ایں نکھڑے، ہر شے بھیوال نکھڑی ڳئے۔ بت روح دا جھیڑا جھیڑ کراہیں، روح اپݨے نال نکھیڑی ڳئے۔ اساں سئیں سئیں آکھ کے ہتھ جوڑے، منہ پھیر کے ڳال نکھیڑی ڳئے۔ اوندی مرضی سبقت ݙاڈھا ہا، بن عذریوں مال نکھیڑی ڳئے۔ دھیاں نوں پیو روا ٹر ڳئے تے بھیݨیں دے بھرا ٹر ڳئے۔ جو ٹر ڳئے، جو اڄ ٹر ڳئے، نہ ولسن کل، سڄݨ پردیس ٹر ڳئے نی۔ سبحان اللہ۔ سڄݨ جھوکاں لݙئی ویندے تے اکھیاں کوں روئی ویندے۔ اے تے ہوں کوں پتہ ہے، شام the time تھی ویسے، شام کوں توں میں جناب والا کھا تے ݙکار ݙے تے ٹر ویسوں۔ جݙاں ایہے گھر ونڄ کے ٻہسن، گھر دا ویڑھا ویران نظرسی، ول ہنیں کنوں پچھ کہ کیفیت کیا ہوسی۔ سڄݨ جھوکاں لݙئی ویندے تے اکھیاں کوں روئی ویندے۔ نہ رکھ تانگھاں نہ رستے مل، سڄݨ پردیس ٹر ڳئے نی۔ ماشاءاللہ، حضرات محترم، میں اوتار کہیں چولی ہے، ݙیکھو۔